بەزى مۇشۇنداق ۋاقىتتا گېئوپولىتىكىلىق سىياسەت، يەنى رايون خاراكتېرلىك سىياسەت. بۇ، ئەلۋەتتە، بۇ سىياسەت ئۇيغۇر ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە تېخى چېتىلىپ كېلىدىغانلا بولسا، بۇ ئەمەلىيەتتە روسىيە بىلەن جۇڭگو مۇناسىۋىتىگە بېرىپ تاقىلىدىغان، ھەمدە روسىيە دۆلىتىگە ھەم جۇڭگو دۆلىتىگە بېرىپ تاقىلىدىغان مەسىلىلەر ئۇيغۇرىستان. مەن باشتىن ئاخىر سۆزلەپ كېلىۋاتىمەنغۇ، ۋەتەنداش. موسكۋا شەرتنامىسى بىرىنچى قېتىم، موسكۋا شەرتنامىسى ئىككىنچى قېتىم. ۋەزىيەتنىڭ زىللىقىنى، ۋاقىتنىڭ تەخىرسىزلىكىنى كۆرۈۋاتىدىغانسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ ۋلادىۋوستوكتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا نېمە دېيىشى مۇمكىن؟ ئامېرىكا بېسىم قىلىۋاتىدۇ، قانداق قىلىمەن؟ ئامېرىكا شىنجاڭ مەسىلىسىنى مۇشۇنداق شىددەتلىك، كەسكىن ھالدا كۆتۈرۈپ چىقىدىغان بولسا، قانداق قىلىمەن؟ روسىيەلىك دوستۇم قېدى ناسىم، سىز بىر نېمە دېمەمسىز؟ قانداق بىر تەرەپ قىلىمىز رۇس-خىتاي شەرتنامىسىنى بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم قىلىشنى؟ ئەگەر بۇلار پاش بولۇپ ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، مېنىڭ تەقدىرىم نېمە؟ دېيىشكە رەئىس شى جىنپىڭ ۋلادىۋوستوكقا بېرىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا شۇنداق ئېيتىپ بېرىشى، شۇنداق سۆزلەپ بېرىشى مۇمكىنمۇ؟ رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتى ياخشى ئەمەس. ھالاكى چىڭگە ئاشخانىغا كىرىپ، پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ تاماق ئېتىۋاتىدۇ. شۇ سۈرەتكە قارىغاندا، رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتى پەقەت ياخشى ئەمەس، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۇنىڭدا، ئەمدى ئاسىيانىڭ ئىشلىرى بولسۇن، تىنچ ئوكيان ئىشلىرى بولسۇن، چاۋشيەنگە مەركەزلەشكەن ھالدا بۇ ئىشلار بولسۇن، ھەممىسىنى بىر تۇتاش، بىر لىنىيە ياكى بىر دۈگىلەك قىلىپ، ئۈستەل ئۈستىگە قويىدىغان مەسىلىلەر سۈپىتىدە مۇئامىلە قىلسىڭىز، بۈگۈن روسىيە ھەم جەنۇبىي دېڭىز ۋيېتنام بىلەن بىرلىشىپ، بۇ يەردە نېفىت قېزىش، بۇرغىلاش ماشىنىلىرىنى ئويلىشىۋاتىدۇ. ھەم ۋلادىۋوستوكقا چاقىرىپ كېلىپ، رەئىس شى جىنپىڭ بىلەن ۋلادىمىر پۇتىن ۋە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سۆھبەت قۇرۇپ، خەلقئاراغا، دۇنياغا گويا ئامېرىكىنىڭ سودا تىجارەت بېسىمى ۋە باشقا سىياسەت بېسىملىرى تۈپەيلى پۈتۈن دۇنياغا قارىتىپ تۇرۇپ، روسىيە بىلەن جۇڭگو بىرلەشتى. بۇ گەپنىڭ تازا ئاقىدىغان يېرى بار ياكى يوق دەيلى. ئاسىيالىق جۇڭگولۇق بىلەن، بولۇپمۇ جۇڭگولۇق بىلەن روسىيەلىك قانداق يارىشىدىغان ئىش بولسۇن دەيسىلەر. مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. ھەتتا 1944-يىلى ئېچىلغان خەلقئارا يىغىن، دومبادون كاۋچۇك زارلىقىدا ئېچىلغان يىغىنغا جۇڭگونى قاتناشتۇرمايمىز. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى قۇرۇش ۋاقتى شۇ ۋاقىتتا بەلگىلەندىغۇ. جۇڭگونى قاتناشتۇرمايمىز دەپ ستالىن شۇنچە قېرىشىپ، شۇنچە ئېلىشىپ، پىرېزىدېنت روزۋېلت بىلەن چارە يوق. ئاخىرىدا جۇڭگو دومباجون كاۋچۇك زارلىقىدىكى خەلقئارا ئىشلارغا مۇناسىۋەتلىك يىغىنغا قاتنىشالمىدى. پەقەت قاھىرە يىغىنىغا قاتناشتى. جۇڭگو قاتنىشالمىدى. ئىش مانا مۇشۇنداق كېلىۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ياپونىيە، روسىيە ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتتە شىمالدىكى تۆت ئارال بار. ئۇ نەرسە توختاپ قالدى. يا قېلىپ قالدى دەيلى. ھازىر بىر نەرسە دېيىشمىدى دەيلى. مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە مەن ھەيران قېلىۋاتقان بىر نەرسە، ياپونىيەنىڭ تۇيۇقسىزلا جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاپ، ئۇنىڭ 10-ئاينىڭ 20-سى بېيجىڭغا زىيارەت قىلىشى. مۇشۇ ئارىلىقتا، مۇشۇ 10-ئاينىڭ 11-كۈنى، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ ۋلادىۋوستوكقا كەلدى. ۋلادىۋوستوكتا شەرق ۋە ئىقتىساد يىغىنى ئېچىلدى. مۇشۇ يىغىننىڭ ئالدى كەينىدە ئامېرىكا كونگرېسسى، دۆلەت مەجلىسى پالاتا ئەزالىرىنىڭ پىرېزىدېنتقا خەت يازغانلىقى، ئېنىڭ كەينىدە پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرىنىڭ شىنجاڭدىكى جازا لاگېرلىرىنى خەۋەر قىلغانلىقى، ئەنە ھازىر سۆزلىدۇق سىلەرگە، ئامېرىكا قوشما شتات دۆلەت مەھكىمىسىنىڭ بايانات ئېلان قىلغانلىقى. شۇ نەرسىنى مەن سىلەرگە سوئال قىلىپ قويايلىكى، نېمىشقا بۇ ۋەقەلەر بىر كۈن دېگۈدەك بىر ۋەقەنىڭ ئىچىگە قويۇلۇپ قالدى، ۋاقىتنىڭ ئىچىگە قويۇلۇپ قالدى؟ بىر كۈن دېگۈدەك بىر ۋاقىتنىڭ ئىچىگە قويۇلۇپ قالدى. مەن مۇشۇنىڭغا ھەيران. ھازىر ئەمدى ئالدىمىزدا بولىدىغان ئۆزگىرىش نېمە؟ ياكى ئېنىقراق سوئال قويىدىغان بولساق، ئەمدى بېسىمغا بەرداشلىق بېرەلمىگەن جۇڭگو ھۆكۈمىتى بارلىق ساھەلەر بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرىغا تەسلىم بولۇش يولىنى تاللاپ ئالىدىغان بولسا، سودا ئىقتىسادتا تەسلىم بولۇش، ئۇ يولچە بولىدىغان بولسا، سىياسەتتە تەسلىم بولۇش. بۇنى تەسلىم بولدى دېمەيلى يا، دېمەيلى. مۇرەسسەگە كەلدى دەيلى. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن مۇرەسسەگە كەلدى دەيلى. ئۇ ھالدا تىبەت مەسىلىسى، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى سىياسىي سۆھبەتنىڭ كاتېگورىيىسى سۈپىتىدە، بەلكى مەن ئويلايمەن، ئاللىقاچان سۆزلىنىپ بولغان، ئاللىقاچان دېيىلىپ بولغان مەسىلە. بۈگۈن ھەل قىلغۇچ دەۋر. ھەل قىلغۇچ دەۋر كەلدى. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ تۈنۈگۈن چىمپوكونىڭ سۆزىنى ئېلىپ نېمە دېدۇق؟ پىرېزىدېنت ترامپنىڭ سودا، تىجارەت، ۋاقىت پەيتلىرى دېگەنلىك مۇناسىۋەتلەرنىڭ، يەنى ئەينى چاغدىكى رۇسىيە ئامېرىكا مۇناسىۋەتلىرىدىكى رېيگان، پىرېزىدېنت رېيگان ۋاقىت پەيتلىرىنىڭ تەبىرىچە ئەڭ ئاخىرقى چەككە يەتكەن ۋاقىت ياكى ئەڭ ئاخىرقى دەۋرگە كىرگەن ۋاقىت دېگەن بىر جۈملىنى ئىشلەتتۇق. شۇڭا ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا مەيلى تىبەت مەسىلىسى، مەيلى شىنجاڭ مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى سۆزلىنىپ كەلگەن بولسا، پىشىپ بىر نۇقتىغا يېتىپ كەلگەن بولسا، دېمەك، بەلكى ئاخىرقى ۋاقىتلار بولۇشى. ئەگەر دالاي لاما ۋەتىنىگە قايتىشى مۇمكىن، ئۇيغۇر مەسىلىسىمۇ ھەل قىلىنىدىغان كۈن تەرتىپكە كېلىشى مۇمكىن. يەنە سۆزلىيەلمەيۋاتقان نۇرغۇن نەرسىلەر بار، ۋەتەنداشلار. دەرھال بىراقلا ئوتتۇرىغا چىقىشقا بولمايدۇ. ۋەزىيەتكە قاراپ ئولتۇرۇپ تەھلىل قىلىمىز، ئانالىز قىلىمىز. ئەنە ئالدىمىزدا ۋەزىيەتنىڭ تەرەققىياتىنى يەنە كۆرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.